مستيات بيتنا سلام كميتو علو كبرات تخادات التمستيات بيتنا መንገዲ አየር ኢትዮጵያ ድሕሪ ሓደ ወርሕን ፈረቓን ናብ ኣስመራ ዘካይዶ ዝነበረ በረራ ደው ከብል ብዝተነግሮ መሰረት ምስ ኤርትራ ዝነበሮ ናይ ስራሕ ርክብ ከቋርፅ እዩ ድሮ እኳ ብዙሓት ኤርትራውያን ከሎ ጌና ኣቐዲሞም ዝቆረፅዎ ትኬታቶም የተዓራርዩ ኣለው መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ዓለምና ካብ ዘለዎ ዓበይቲ መንገዲ ኣየራት ሓደ እዩ ኣብዚ ሒዝናዮ ዘለና ሰሙን ኢትዮጵያ ካብ ኣፍሪቃ ዝዓበየ መዕርፎ ነፈርቲ ክትሰርሕ ምውሳና ዝገልጽ ሓበሬታ ብወቅዒ ሓቢራ ኣላ እዚ ካብ ከተማ ኣዲስ ኣበባ ናይ 17 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ጥቓ ከተማ ቢሾፍቱ ወይ ደብረ ዘይት ክህነፅ ተወጢኑ ዘሎ ሓድሽ ካብ ኣፍሪቃ ዝዓበየ መዕርፎ ነፈርቲ ኣብ ዓመት ንሓደ 100 ሚልዮን ገያሾ ክቕበል እዩ እዚ ኣዝዩ ዓብዪ መዕርፎ ነፈርቲ ንኽስራሕ ከኣ ናይ 6 ቢልዮን ዶላር ባጀት ተሰሊዑሉ ኣሎ እዚ ሕጂ ዘሎ ቦሌ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ኣብ ዓመት ን20 ሚልዮን ገያሾ ጥራሕ እዩ ክቕበል ዝኽእል ኢትዮጵያ ኣብ ዝቕፅለ 5 ዓመታት ነዚ ፕሮጀክት ሰሪሓ ምስ ወድአት ኣብ ዓለምና ኣብ ጸላት ሲቪል ኣቪሽን ኣዝያ ጸላዊት ክትከውን ክሕግዛ እዩ ብዘይካዚ ኢትዮጵያ ሓያሎ ዓበይትን ንኣሽቱን ነፈርቲ ክትዕድግ ምዃና እውን ትሕብራ ኣላ ቦሌ መዕርፎ ነፈርቲ ቅድሚ ነዊሕ ዓመታት ዝተሰርሐ ኮይኑ ምስ ከተማ ስለ ዝተላገበ ክሰፍሕ ኣጸጋሚ እዩ ብዙሓት ሃገራት ከኣ ቁፅሪ ገያሾ ኣብ ዝበዝሓሉ ካብ ከተማ ወፃኢ ስፍሕ ዝበለ መዕርፎ ነፈርቲ ክሰርሓ ይረኣያ ከም ግብፂ ደቡብ ኣፍሪቃ ዝኣመሰላ ሃገራት ተወዳዳሪ መዕርፎ ነፈርትታት ዘለዎን ሃገራት እየን ኣብ ኣፍሪቃ ካብ ዝቐረባ እዋን ንድሓር እናዓበየ ዝመፅእ ዘሎ ካልእ መንገዲ ኣየር ናይ ሩዋንዳ መንገዲ ኣየር እዩ ሩዋንዳ ቁፅሪ ገያሾ ንምውሳኽን መንገዲ ኣየራ ንምዕባይን ካብ ከተማ ኪጋሊ ውፅእ ኢሉ ሓደ ዓብዪ መዕርፎ ነፈርቲ ሃኒፃ ኣብ ምዝዛም ትርከብ ብዛዕባ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ጽቡቕ ገይሩ ገሊፅዎ ስለ ዝኾነ ንሕና ንምልኦ ነገር የብልናን እዚ ኣስመራ ዘሎ መዓልቦ ነፈርቲ መዓልቦ ነፈርቲ ኢልካ ንድሕር ተሓስቦ ኣለካ ኮይንካ ኣብኡ ተወርቂርካ ክትርፍ ጥራይኻ እዚ መዓልቦ ነፈርቲ ኮነ ናብኡ ስለ ዝፀንሐ ኣስመራ ከዓ ከተማ ስለ ዝኾነት ርእሲ ከተማ ስለ ዝኾነት ማእከል ስለ ዝኾነት ኢልና ንዛረብ ንበር መዓልቦ ነፈርቲ ልዕሊ ናይ ባፅዕ መዓልቦ ነፈርቲ ኣብዚ ሃገር ቀዳማይ ደረጃ ዝስራዕ መዓልቦ ነፈርቲ ክህሉ ይብሉን ሕጂ ከምኡ የለን ማለት ግን እዚ መዓልቦ ነፈርቲ እዚ ምስ ኩሉ ዘድልዮ መሳለጥያታት ክዓብን ኣገልግሎት ክጅምርን ክኽእል ኣለዎ ምስ ናይ ወደብ ጥራይ ኣተኣሳሲርካ ዘይኮነ ምስ ንግድ ምስ ኢንዱስትሪ ምስ ቱሪዝም ኣተኣሳሲርካ እውን እቲ ወደብ ዘይኮነ እቲ መዓልቦ ነፈርቲ ምስኡ ክዓቢ ክኽእል ኣለዎ ስለምንታይ እዩ ኣስመራ ንድሕልካ ኣስመራ ሕጂ ሓንቲ ካብተን ንኩለን ዘን ከነካይደን ፀናሕና ናይ መጓዓዝያ ኣየር ፕሮግራማትና ካብ ዘፍሽል ዘሎ ጠንቂ ኣስመራ እዩ ብዙሕ ናይ ቴክኒክ ክእላታት ምናልባት ክዛረብሉ ክኑ ውኑ ግን ዝኾነ ናይ ኣየር መጓዓዓዚ ዋኒ ናብዚ እዋን እዚ ሓደ ካብቶም ደዕውትዎን ደይዕውትዎን እንታይ እዩ እንድሕር ኢልካ ሃልኪ ናይ ነዳዲ እዩ ሓንቲ ነፋሪት ካብ ኣስመራ ክትብገስ ክሳብ ትብገስ ጥራይ ተሕርሮ ነዳዲ ክንድኡ ኣባፃዕ ኣይተሕርን እዩ ካብ ኣስመራ ክትስእ እንድሕር ኮይና ትፅዕኖ ፅዕነት ናይ ሰብ ይኹን ናይ ንብረት ክንዲቲ ኣባፅዕ ትፅዕኖ ኣይኮነን እ እዚ ብዙሕ ምናልባት ናይ ቴክኒክ ክኢላታት ከዳቅቦ ክእሉ እዮም ግን ኣስመራን ባፅዕን ወይ ኣስመራን ዓሰብን ኣወዳዲርካ ኣስመራ መዓልቦ ነፈርቲ ገጅፍ ዞባውን ኣህጉራውን ኣገልግሎት ክህብ ኣይክእልን እዩ ዝተፈላለዩ ንክሊማ ድምልከቱ ንካልእ ግምታት ክትሓስብ ትኽእልካ ግን ኣብ ናይ መዓልቦ ነፈርቲ ምዕባይ ፕሮግራማትና ቀዳማይ ደረጃ ክስራዕ ዘለዎ ናይ ባፅዕ ኣብ ካልኣይ ደረጃ ናይ ዓሰብ ናይ ሳልሳይ ደረጃ ናይ ተሰነይን ከባቢኡን ናይ ኣስመራ ምናልባት ኣብ ራብኣይ ሓምሻይ ደረጃ መፅእ ኸውን ካልኦት ንሰሜን ድጥምቱ ንምዕራብ ጥምቱ መጠነ ሰፊሕ ወይ ዓበይቲ መዓልቦ ነፈርቲ ዘይኮኑ ግን ንምጡን ፅዕነት ከጋዓዛ ዝኽእላ ንካርጎ ንሰብ ካልኦት መዓልቦታት እውን ኩሉ ኩሎም ናይ ሳዋሎን ኣብነት ዝሄልና ኣይንጥቀመሉ ኢና ግን ኣብ ዝኾነ እዋን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ተሰነይ ነይሩ የለን ናይ ፀፀር መዓልቦ እዩ ናይ ብሓቂ ነቲ ከባቢ ዝግባእ
ناي أير مقو عزم السالتي أخلو لو أجي تنايم عالو نفرتي تحت قرصي نبلا دلنا بازي حجيز اللو نحر كوينا نحسب دلنا أو كرزيزنا هنترف تراينا ناي بحكي بناي تحقر بوتا أبتزوبان أب عالمين نسو دو طلبو تحت قرصن أقل قلتاتن أخن بكعنا إلنا نحسب نحر لنا وحنا بزوم دلو طرايهن كيد أين خلنا إذ يوم كخساب كندي كبتي يوم زيركا زيركا ده حان هراي ورغتا لني وطن لني ناي تقبار مصنع توين توديو ويتطانع ويقبل خلقن كمي غيرنا هن تقبرو منا يجي أبزيوم كمزيوم ذا أمسلو تحت قرصاوي بروغرامات بنحنا زي بيتاو عقمي خونا تقبرو منا إلنا خونا حسب أين خلنا كمزي خنقبرينا نزي خنقبر انتهي لينا حانت نفاريت كابس مرة تبقيساك ساب أمريكا تبتح كندين دادي يدليا نزي خنسرح كندي عقم سبي لينا زبلو كولل زبلو هزبي خملسهم زيك الحطوتات كاب إسياس مسمع دارقا نسلسان سلسان عمتات زرب ربناي انتا تقبارن سرحن قنت بسبالت يلان أسمرا حدش عبن زمناون معرفة نفرتي يدليا خمزلو فتسيمو زي التراتريو اتزهن نت معرفه نفرتين عالم زوادا درولا ايخو نمبر ندك هاجر جن قبا اغلغلوت ذهب نعدا جاما كلا زلو تكنولوجي زعتقه معبل معرفه نفرت تخون نيروا كم ذلك رئيتو واسم بالجن اب ارترا حطياتيو كدعكا يبلكا اتنا ز هاجر دحر خلن كوينا كم ترمس غبر اكلكا مدحن هاجر يبهالالو بزخونه تاريخ معرفه نفرت اسمرا نزل صعب يمثل بيناوي أهجراوي أغلغلوت زهب معرفة نفرتي إثناء أسمراي أسمرا أهجراو معرفة نفرتي بإيطاليوان قزاتي تهانيسو فلما نيوات تهدراو معلا زو علز نبرا معرفة نفرتي خينوخا كابش حنت شعات ميتن سلاساتات ندحار نسبيلاوي أغلغلوتون سرح جميرو إيطاليوان فلما أرياپورتو ديكورا إلوميس وعوانيرو أب أوان كالأيكيناد علم معرفة نفرتي أسمرا بإنجليز ملوء بملوء عانيو كاب سرح وطاء خوينو نيرو أبا شحنت شعات تميتن حمساتات داقم دحر محداسو قن ناب كتما أديس أبابان كالوت كتماتات إيتوبيان سرح جميرو دحري شحنت شعات تميتن تيسعان حدن إيرترا بوغعي هاجر دحر مخانخاء أهجراوي معرفو نفرت خوينو أبا شحنت شعات تميتن تيسعان شمونتن كلتا شح عمتا مهرت إز معرفو نفرتي بإيتوبيا دبدابات بتسيحوا عب كل تشحن سلستن عامة مهرت من قد أير إيرترا كاب أسمرا نا فرانكفورت جرمن ميلانون رومان إيطاليا كوم أون نا بنيروبي كينيا بررا قوى جميرون تنبره نويح كيتس أنحقن تسرح دويلو عب كل تشحن عصر شمونتن عامة مهرت مس إيطوبيا زنبره قونتن زحل كيناتن مسابكعه إثم عرفو نفرتي نمن قد أير إيطوبيا ون كقبل جميرو أبا اسمرا زولو معرفو نفرتي حادة ترمينال ترح زولو وخينو أزيو تأبيبن اتنفرت زبرالو نايك اتران منغدي وي ران ويكا حات إريو باتي اتمعرفو نفرتي تدوكينو لزولو بوتان براخي كاب تفح بحرن كا أزين عبيت نفرتي كعالبا ايك إلان بفلاي إيرباس اي سلستميتن سمانيان ام دي عسر تحد وي بوينغ شوعات تربعة شوعات أبا اسمرا كعالبا اي مكارن منغد اير لفتانزاقن إيرباس A340 زعينتها نفاريتو نابس مرا يلإخنيري أسمرا أكوراو معرفة نفرتي أبزقوان بهوزوز تحدسو زدليو معرفة نفرتي ويكا إيرترا كالي حدش قفيحن زمناون معرفة نفرتي مهنات يدلي اللو كمزن تزيتا جيروغن إتحاقرن إتخاتمان مسزلو نهر معبال عالم كسانيا أيك إلانين إتوم نابس مرا تقشو قياشو بزعبات زرأخم معرفة نفرتي هاقركم تصبق جركم تفلطيخم أسمرا كم ناي دواي كوانتا زيكونا كم بعال ناي رواندا وي اوغاندا زعينتو معرفة نفرتقن كهلو آني روا بزخونا أقات آمي إذا هاقر كم تحجز الله تخونتات كوينا كتكتسل تدليل لو كسام معاسقن إزقوان نو أبدقز نبر إيرتراوي ناب تركي دواي قطر أديس أبابا فرانكفورتن كالئن كعلبن كوردن كلو نسمرا كذكران بحلن أوك حسباني قبقو
እቲ ጽቡቕ ናብራን ዕቤትን ንዓናውን ይምልከተና ምዃኑ ዝረሳዕናዮ ንመስል ኣለና እሞ ብዕጫና ኣይተረታዕናን ኣካይዳ ጎብየ መልእኽቲ ገዲፍና ኣና ጥራ ኢራብ ጌርና ንዓለም ከነርክባ ንሕሰብ። ኣብ መወዳእታ ሓበሬታ ኣለና ክቡራት ተኸታተልትና ካልኣይ ጉባኤ ብርጌድ ንሓመዱ ጨንፈር በርሊን ብራንደንቡርግ ጀርመን ንዕለት 17 ነሓሰ 2024 ክካየድ እዩ። በዚ መሰረት ኣዳለውቲ ንኹሉ ነባሪ ጀርመን ኣባል ብርጌድ ንሓመዱን ኣባላት ዝተፈላለያ ምንቅስቓሳትን ውድባትን ኣብቲ ናይ ሰሚናርን ምዝንጋዕን ምሸት ሓቢርኩም ክትውዕሉን ከተምስዩን ዕድመ የቕርቡ።